بسلام حبيركم من بار فري محرتي فري يطري فري عرقي لبب عباية دلي لو مبزمنا ممزنيني حدي جيقنا فوليتي كنيا زبهل ويمراح الجيقناني هاقري زبهل بسلت أمرو زلو بسلت فوليتيكا زلو سلاز نبرينا فتاو زغير فتاوتو زبزح رحوق زلو زقرب برغاقو ينام برد زوات أوتو زلو نوع عدتهم سلام سايتوالا دارو زلد زغورين تليون زلد زتبدلين تليون زغحس تستبدلون كحسوز رحولو جيجا وقلوت آمين بكذن هزبي يقريتا زحاتت بتحتنا بتعبيد ديكونا العنان ناتنا خامجنا بسخور رغمنا ناتنا خامجي خمام قلعنا معارونا معادونا مغورنا خين قاقا زل مراحي دزل تزيد سبوصل زبار كندايك أسيل كايكونا نغندي محراتي بقايلو من جيقنا دبتر حربنا ينبرنيو تاريخ يوزو الرس ترير فحصة جب حبتات تيقو بسمور سنوس حايلو نادل دينو سلام تخاتلتي فنان اب انفوتيك كامل لهم كامل تخونو انا اغزابير مسكن بتعم تبقالو هون سون تبقتلو بعد ملو تصفى هراي بار املاح كابزور يدزلو حمام نهزبنا بعين معروتو نعلم دما مدهانيتي لاخلنا زغبركم تخاتلت مدبنا نلومي ابزو مدبزي ادالينايو زلنا مزي اب غزات عطينا زلنا كزانينا فلطت كاتمناي كابن بلو ارستاتينا نمر زلنا حزب علمنا بزح زيت كرلوم ويا قلبو زي غبرلوم غنكا ازي اغداس زخنه فصامه انت دعليو مشط نايتا واننت نكسنت روسيا زنبرت ابزو وانزي بالاسكا تفل زلا ابت وانت غير راشا امريكا نا تبالت فل زنبرت مريت ناب حبرات مانگستات امریکا زدسس مدبی لومی اب نوسار استی نا الاسکا امریکا کا روسیا کم زگزاتا تفلترو اب تحت زبل رسنا باخم زبل زلخم مکتتالکم کان وترو مسانا یخون امو داتا ناشن شومون تمیتن سوسا شواتنیم الاسکا کا گزاتن ممحدارن واننت نگشنت روسیا ناب حبرات مانگستات امریکا تسگاگیرا አላስካ ብሽዋዓተነት ብኽልተ ሚሊዮን ዶላር ያ አሜሪካ ዋንነታ ዝገበረታ ወላኳ ዝፍጻመ እዚ ኣብ ታሪክ ዓብ ፍጻመ ኮይኑ መብዛሕትኡ ግዜ ግና ዓብ ቆላሕታ ዘይግበረሉ ብዙሕ ቃልቦ ዘይወሃቦን እዩ እቲ ክሕተት ዘለዎ ሕቶ ግና ስለምንታይ እዩ ንግስነት ሩስያ ንኣላስካ ናብ ስግር ባሕሪ ዝርከብ ካልእ ግዝኣት ክሸጥ ኣወሲኑ ከምኡውን ስለምንታይ እያ ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ክትሽየጥ ተወሲና ስለምንታይ ከ ናብ ተንካልኦት ግዝኣታት ከም በዓል ዓባይ ብሪጣንያ ክትሽየጥ ዘይተመርፀት ዝብል ዛዕባ ክንርኢና እቲ ቀዳማይ ምኽንያት ንግስነት ሩስያ ንኣላስካ ናብ ኣሜሪካ ክሸጣ ዝተገደደ ብሰንኪቲ ኣብ ኩናት ክሬምያ ዘጋጠሞ ስዕረት እዩ እዚ ኩናት ንግስነት ሩስያ ብዙሓት ፀገማት ይኸትልሉ እቲ ቀዳማይ ፀገም ንሩስያ ናብ መዓሙቕ ጥፍሽና ስለ ዘእተዋ ኣብቲ ኩናት ሓይሊ ኣኻኺባ መታን ክትቅፅል ድማ ንዝነበረ ዓዳ ክትከፍል ነይርዋ ኣብ ክሳራን ጥፍሽናን ኣትያ ዝነበረት ድማ ንግስነት ሩስያ እንኮ ማራፂያ መሬት ምሻጥ ኮነ ኣላስካ ድማ ኣዝያ ርሕቕትን ብበረት ዝተኸበትን ብምንባራ ምርጫቶም ሽዑ ዝነበሩ ንግስነት ሩስያ ኮነት እቲ ካልኣይ ድማ እቲ ምዕቡል ናይ ባሕሪ ሰራዊት ንጉሳዊ ስድራ ቤት ዓባይ ብሪጣንያ ነቲ ናይ ሩስያ ምዕቡል ሓይሊ ባሕሪ ኣብ ኩናት ባሕሪ ስለ ዝሰዕሮ በትብቲ እዋነት ዝነበረ ዓቕሚ ሰራዊት ባሕሪ ሩስያ ንዓባይ ብሪጣንያ ሓይሊ ባሕሪ ክስዕርዎ ነዊሕ ከም ዝተርፎም ተገንዘቦ እቶም ኣብቲ እዋነቲ ኣብ መሪሕነት ሩስያ ዝነበሩ ድማ ሓደ ሓሳብ ኣንቀሉ ንሱ ድማ ኣብ ሓፂር እዋን ዳግማይ ኩናት ምስ ዓባይ ብሪጣንያ ምስ ዝኽፈት ዓባይ ብሪጣንያ ብዘይዝኾነ ሽግር ንኣላስካ ብመገድታ ግዝኣታ ዝነበረት ካናዳ ጌራ ክትሕዛ ከም እትኽእል ተሰወጦም አላስካ ኣብቲ እዋነቲ አላስካ እናተባህለት ኣይኮነትን ትፅዋዕ ነይራ ኣብቲ እዋን ራሽያ ኣሜሪካ እናተባህለት እያ ትፅዋዕ ነይራ እዛ ግዝኣት ንግስነት ሩስያ ዝነበረት አላስካ ናይ ቅድም ራሽያ ኣሜሪካ ንንግስነት ሩስያ ዓብ ጥቕምታት እያ ትህቦም ነይራ ገለ ካብኡ ንምጥቃስ እቲ ቀዳማይ ረብሓ ፅቡቕ ሽምን ዝናን ትረክብ ነይራ እዚ ዝናን ሽምን ድማ ካብ ግዝኣት ማያታ ወፃኢ ንዝነበረት ግዝኣት ራሽያ ኣሜሪካ ትውን ብምንባራ እዩ አላስካ ብዙሕ ቁጠባዊ ረብሓታት ዘይብላ ንምሕላዋ ድማ ኣሸጋሪት ተባሂላ ስለ ዝተሓስበት መሸጣኣ ረብሓ እምበር ክሳራ ከም ዘይብሉ እምንቶቶም
ኣብቲ እዋን እቲ ኣብ መሪሕነት ዝነበሩ ሩስያውያን ነይርዎም። እዚ ምሻጥ ናይ ራሽያ ኣሜሪካ ናይ ኣጋጣሚ ብሓዊ ንጉስ ነገስታት ዝነበረ ኣሌክሳንደር ካልኣይ ይመፅ እዩ። እዚ ናይ ምሻጥ ሓሳብ ዘምፀ ኮንስታንቲን እዩ ዝበሃል። ኮንስታንቲን ሩስያ ዳግመ ህንፀት ገይሩ ናብቲ ዝተሳዕረሉ ኩናት መሊሱ ንስዕረቶም ብዓወት ክመልሶ መደብ ስለ ዝነበሮ ነዚ ዘቕረቦ ሓሳብ ብዘእምን ኣገባብ ገይሩ ነቶም ኣብቲ እዋን እቲ ዝነበሩ መራሕሲ ንግስነት ሩስያ ከእምኖም ኣይተሸገረን። ነቶም ነገስታት ነዚ ናይ ምሻጥ መስርሕ ምስ ኣእመኖም እቲ ዝተላዓለ ሕቶ ነዛ ናይ ሎሚ ኣላስካ ናብ መን ንሽጣ ዝብል እዩ ነይሩ። እቲ ቀዳማይ ኣብ ኣእምሮኦም ዝመፀት ሃገር ዓባይ ብሪጣንያ ነይራ። ምክንያቱ እዚ ሃገር እዚኣ ኣብ ሰሜን ኣሜሪካ ብዝነበራ ግዝኣት ብመሬት ምስ ራሻን ኣሜሪካን ትደቕ ብምንባራ ንወደባት ራሽያን ኣሜሪካ እውን ክትጥቀመሎም ጉባእ ምዃኑ ወይ እውን ከምዝምልገታ መጉታ ረትያ ብምንባራ ነቲ ናይ ባሕሪ ግዝኣት ድማ ትጥቀመሉ ብምንባራን እዩ። እንተኾነ ግና ነገስታት ሩስያ ነዚ ሓሳብ እዚ ብምንታይም ተቐይሞሞ ዝብል ዓብ ሕቶ እዩ ዝኸትል። ነገስታት ሩስያ ነዚ ሓሳብ እዚ ክነፅዎ መኽኣልዮም ምኽንያት ኣዝዩ ቅቡል ነጥቢ ነይሩ። ምክንያቱ ሩስያን ዓባይ ብሪጣንያን ኣብ ኩናት ብምንባርን ክንድኡ ዝኣክል ኣዝዩ ሰፊሕ ገማግም ባሕሪ ዝውንን መሬት እሞ ከዓ ንሩስያ ኣዝዩ ቀረባ ዝኾነ መሬት ክትሸጠላ ከም ነብሰ ቅትለት ስለ ዝተሓስበ እዩ። ብሓቂ እውን እዚ ውሳነ እዚ እንተ ዝትግበር ነይሩ ንዕውረርና እዩ ዘስምዕ። ንግስነት ሩስያ ኣዝዩ ኣስጋኢ ሽግር ብተፈጥረሎም ነይሩ። ነዚ ውሳነ እዚ ግና ንግስነት ሩስያ ጥራይ ኮነን ተቃይሞሞ። ንግስነት ዓባይ ብሪጣንያ እውን ንራሽያ ኣሜሪካ ክገዝኡ ፍጹም ድሌት ከም ዘይብሎም እዮም ብንፁር ዝሓበሩ። ዓባይ ብሪጣንያ ኣብቲ እዋን እቲ ንካናዳ ኣብ ትሕቲ ግዝኣታ የእትያታ ብምንባራ ካናዳ ድማ ኣዝዩ ሰፊሕ መሬት ዘለዋ ግዝኣት ብምንባራ ብሰንኪ እዚ ምስ ሰለማዊ ውቅያኖስ ዝዳው ሰፊሕ መሬት ካናዳ ድማ ንግስነት ዓባይ ብሪጣንያ እኹል ኣፍ ደገ ናይ ሰለማዊ ውቅያኖስ ብምንባሮም ኣገዳስነት ካልእ መሬት ናብ ሰለማዊ ውቅያኖስ ዝጥምት ኣየድልዮምን እዩ ነይሩ። እታ እንኮ ነዚ መሬት እዚ ክትገዝእ እትኽእል ሃገር እምበኣር ሕቡራት መንግስትታት ኣሜሪካ ምዃና ሩስያ ኣብ ስምምዕ በፅሐ። በዚ ድማ ኣብ መጀመርያ ናይ 1980ታት ንግስነት ሩስያ ናብ ሕቡራት መንግስትታት ኣሜሪካ ልኡኻት ብምስዳድ ንመሬቶም ክገዝኡ ሕቶ ቕረብሎም። እንተኾነ ኣሜሪካ ኣብቲ ህሞት ኣብ ዲቕ ዝበለ ናይ ውሽጢ ሃገራ ስቢላዊ ኩናት ብምንባራ ንናይ ንግስነት ሩስያ ሓሳብ ናይ ዕድጊ ንኽትሰምዖ ግዜ ይነበራን። ምክንያቱ ድማ ከምቲ ዝገለፅናዮ ብናይ ውሽጢ ዕግርግር ትሕመስ ብምንባራ። እዚ ዝገለፅናዮ ውሽጣዊ ዕግርግር ናይ ኣሜሪካ ምስ ሰብክዐ ኩሉ ኩነታት ኣሜሪካ ሃዲኡ ናብ ንብር ምስ ተመልሰን እቲ ሃገር ዳግሚ ህንፀት ሃገር ክትገብር ስለ ዝወሰነት ንዳግሚ ህንፀት ሃገር ብኩናት ሓድሕድ ዝዓነወ ቁጠባ ንምብርባር ነቲ ብኩናትን ወረ ኩናትን ላድዩ ዝነበረ ህዝባ ድማ ናብ ካልእ ኣንፈት ብጥምዛዙ ነቲ ብኩናት ሓድሕድ ዝተሓመሰ ብንግስነት ሩስያ ዝቀረበላ መሬት ናይ ምግዛእ ሓሳብ ዳግመ ግምት ዝገበረ ውሳነ ወሰነት። ንግስነት ሩስያ ድማ ነቲ ምስ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝኸይድ ዝነበረ ፅቡቅ ርክብ ዘለዎ ድሌትን ህንጢነትን ገለፀ። እዚ ድማ ምስ ሕብራት መንግስታት ኣሜሪካ እንተተመሓዝየን ኪዳን እንተመስሪቶምን ኣሜሪካ ዝነበረ ሓይሊ ኣዝዩ ጠቓሚ ምሕዝነት ምንባሩ ፅቡቅ እዮም ክረፍእሉ ጀሚሮም። ንግስነት ሩስያ መራሕቲ ኣሜሪካ ኣብ መያዝያና 1867 ነታብዚ እዋን እዚ ኣላስካ እናተባሃለ ትፅዋዕ ዘላ ናይ ሽዑ ራሽያ ኣሜሪካ እቲኣ ክትሸጠላ እቲኣ ኻ ክትገዝኣ ተሰማምዓ። ንግስነት ሩስያ ንምሻጥ ራሽያ ኣሜሪካ ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝተሰማምዓትሉ ዋጋ 7.2 ሚልዮን ዶላር ነይርዎም። ነዚ መጠን ዋጋ ግና ከመይ ኢሎም እዮም ወሲኖሞ? ማለት ንግስነት ሩስያ ነዚ ዓቐን ገንዘብ ብኸመይ እዮም ክስልዕዎ ኽኢሎም? ንግስነት ሩስያ ንኣላስካ ናብ ኣሜሪካ በዛዕቕን ገንዘብ ክሸጣ ምስ ወሰነ መጀመርያ ዝገበርዎ ተነይሩ ሓደ ጉጅለ ዳሃሳስን ኮለላን ብምንቋት ንኣላስካ ዝኾነ ባህርያዊ ፀጋታት እንተለዋ ምናልባሽን ዕቑር ነዳዲ ከይህልዋ ከምኡ ናብ ኣላስካ ናይ ህይወት ምንባር ዕድላት ከይህሉ መፅናዕቲ ከካይድ ለኣኽዎም። እቶም ኣብ ኣላስካ መፅናዕቲ ከካይዱ ዝተለኣኩ ምሁራት ኣላስካ ብዝኾነ ይኹን ዋጋ ናብ ዝኾነት ሃገር ክትሸጥ የብላን ክብሉ መደምደምቲኦም ሃቡ። እንተኾነ ግና በቶም ናይ ሽዑ ንግስተት ሩስያ ኣብ ማኸርቲ ንጉስ ፀማም እዝኒ ተዋሂብዎም። እንተይ ኣፍሊጥኩም ድማ ተባህሉ። ኣብ ማኸርቲ ንጉስ ድማ ዋጋ ኣላስካ 10 ሚልዮን እዩ ዝበፅሕ ኢሎም ደምደሙ። ዋጋ ኣላስካ 10 ሚልዮን ምዃኑ ድማ እቶም ክገዝእዋ ተዳልዮም ዝነበሩ ኣሜሪካውያን ሓበሩ። በቲ ናይ ክልቲኦም ወገና ዝተገብረ ናይ ውረድ ደይብ ስምምዕ ድማ ኣላስካ 7.2 ሚልዮን ኣብ ወርሒ ጥቅምቲ ናይ 1867
ملو بملو واننات حبرات منغستات امريكا هونت نكسنت روسيا دما نتكاب غزااتو رهق از نبرت مريت الاسكانا با امريكا بمشاط عبت بدو ببن معرابن زرغح زنبره غزااتات طراي كتكور كعالم حبرات منغستات امريكا الاسكا كاب روسيا بمغزاات تربح الدخينا ويسي اتنو مغزا الاسكا زبخنتو شو عتنت بغلت مليون دولار اما ياتيوم حبرات منغستات امريكا الاسكا مغزا بزح مخسبات دار خيبا زوم مخسبات زي امكه بحدم سن زوم تاي مسلوم قدامي حبرات منغستات امريكا نتي افتو وانت زنبره كينات حد حد حرم هدؤو نطبع بحد حداو كينات زنبرو هزبا انفتو مناب كالق جيروم بزعبا مغزا مريت كاب كالق نكسنت بقو بلوم دما امرو ام نابداق مهنسات حقر كغبرو نخل كانا نطبع بامريكا زنبرو زنبرو نحقرون بقو طباخة برابرو واخم زخولو امنتوك حدر اللوم عبتارات تصاويتيو قال اي مسرح فحقزات حبرات منغستات امريكا مريت كاب استفلا ليه زي تقفشو نكسنتات مريت الناقز انقزاتها نكسنتات تسفح بمنبارا نزي كاب نكسنت روسيا زي قبرتو شمتا دما قزاتها تسفح عبو قدا تتعويتيو ازي معس تراي كندو زاكل اقدا سن استراتيجيكاون سفرا كاب سقر بحر التركب حيال نكسنت بمقزا دما اتنعب يزي متسنهبري سمن زنان وسيخيو هبرات منقستات امريكا دما حق دخبتن حيالات هقرات عالم ناخد كوناخ الواي سالساي حبرات منغستات امريكانا الاسكا مزغزقوا زي حاسبوا مانا يمرخيبوم ازر ما غزقات الاسكا بندادي ازيا هابتام كوينة بمتصنحا حبرات منغستات امريكانا تساقاتات داد الاسكا كتعدن مزجمرت غزقات الاسكا كاب كلن غزقاتات حبرات منغستات امريكا بقتون انو زي تتعري ندادي حامشاي درجة سريعا ازي بحرياو تساقا ندادي دما اما عباي قطبا امريكا ازي تسالاوي تراي تساوتالو رابعي الاسكا ببهرياو تساقاتات نداد ترايكو نتنا هبتام تايدا الاسكا بقتون نوغازون ازي هبتاميا كاب كلن قزاتات عبرات منكستات امريكا بقتعدنو بزحقاز ابسال ساي درجات سرع بار ازيز عدن قازن امريكا اللعول عاقرنا يكو طبع بيت كتمزق بحقي سواي مزغو لنا قراتا بقمت بمقتاو حبرات منكستات امريكا الاسكا كاب روسيا مقزاء ازي عووتنا يعدقو السانة بمنبارو اتقاب قزاتها دحيرا كترخ بوزخ على زيت ادناتها ومقلتسيون بار الاسكان حبرات منغستات امريكا باع الوعلة تخوين اللام اتوم شطوه بززو السن ووسانه كي تعسو اقديمو مثل زموتو زخوان يفلطون انتزوم حجزو اللو هولدو قنا بتي ابوتاتم زفتس امو قيقا كل قزي مسحزونون مسكازونون يم زخبركم تخطاتلتنا مبزحتكم كون قزات الاسكا تفلطوات خونيهم تم زيت فلتوا غنا بزعبا سلمتاي مشاطان كمن مشاطان كبهسسنا بزعبا غاز الاسكا غلتو صح عبرت اقربكم كفل غزات الاسكا كاب كل غزاتات امريكا ساسفحت يا اتوننو بزحز بدما بتبكل تشع 10 شو مونتز تغبر مصرعه مركز بمغبر شوعات 130 شوعات 430 شو مونتن يبصحو كفل هاجر الاسكا كاب نوه زبناتات حيزوم زسفر واد قباتني رومايام تمرای مجمریا و ساعت نجاتات ابزا بوتا زموچو روسیا و ان خون کلو اب 10 شوعات قبل زمانیم قبض وانزی جمیرم دما زم شطوا نزا سفرا حزب موریرم بمحاز اکل گزاتم گیرما الاسکا روسیا کگز واد هرم صراح کم تقدیم ناز تخطتلنا یونا بحبرات منگستات امریکا بشوعات نت بخلته میلیون دلار مشیت اما الاسکا دما مبل 49 کفله گزات حبرات منگستات امریکا خوینا تمزگبت كابز وانز جميرا دما كساب حجيتا صفحة كفلة قزات حبرات منقسات امريكا امو داتا بار كبرات تغطات للتما دبنا نلو مزر دالنا يا مدبنا زي مستل نيرو تزناقعكم انقل تاريخ فليتكم انكتكونو تسفاي قبر عبد المتسي بخالي تحستوخن الراخبينا عدالو مدب حاوخ مسامروني بخمزن ازنوخم زي كوركوحن زد عمانيو زبالكوا عقبامنا بخمك اغربوت صنحكو دما فنان قبرة تنسائي سسنايو اعبزلوخ ميمنه